تربت ءَ ہار آماچیں مردم بازیں جیڑہانی آماچ ءَ، ٹینٹ، نپاد ءُ مالی کمک نہ رسگ ءِ سبب ءَ آ آفیسرانی کارگسانی دیما در پہ در انت۔ دلگوش کنیت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ دمگ آسکانی بازار، آپسر ءُ اے دگہ دمگانی ہارا چہ اثرمند بوتگیں مردم ٹینٹ ءُ مالی کمک ءِ واستہ تحصیلدار تربت ءِ کارگس ءِ دیما اتکگ ءُ مچ بوتگاں۔ مچی ءِ سبب ءَ یک زالبولے ٹریفک ویل ءَ چہ ٹپی بوتگ۔ اے بابت ءَ ہار ءِ اثرمنداں وش نیوز ءَ گوں گوشت۔ بروے تحصیلدارےگا، بروے ناظمےگا، اے چے کردارے کہ بوگا گریب ءِ سرا؟ گریب نہ لوٹی، دست بستگاں، مہربانی کرے، چہ ہبرا کہ ما بمیراں، اے سجہیں نچور بباں، مارا ضرورت نہیں اے مال و دولت و دنیا ءِ۔ اے چے حساب کنگا ہاں؟ ٹپ ٹپ مردم کپگ و مرگا ایں۔ چین کہ ادا استیں چیزے مردم آرا استیں ٹینٹ اکا دکا یک دو وار داتگی اور بقایا لتین فارم بھی انگت اکشی کرا بھی نہ دیگا ہیں۔ ما ادا کائیں پریات کریں، گوشتے شما آورتگا، مئے غریبانی واسطہ شما آورتگا، مارا شما چیا نہ دیتے؟ ما بزگ انگا الٹا مئے چوک دیں دو گاڑیاں چیرا ہنی اکی مئے مردم گاڑی جتا اسپتال برتا۔ ما سوبیگیں آتکگاں تحصیل صاحب کو ملتگاں، ابا ما بزگاں غریباں مار کستیں تمبو بدے درخواست منی تکر جمع ہیں۔ گوشی ابا تمبو نے، ما آرڈر بند، ڈی سی کرا بروے۔ اثرمند بوتگیں مردمانی گوشگ انت کہ مارا لنتے روچ بیت ما ڈی سی ءُ تحصیلدار ءِ کارگسا پیداکیں، بلے مارا انگا تک ہچ سرکاری کمک نہ رستگ۔ ریلیف دیگ ءِ بابت ءَ پی ڈی ایم اے مکران ءِ ڈپٹی ڈائریکٹر ریان دشتی ءَ گوشت۔ اور اشیں کہ ما مئے ڈسٹرکٹ ءِ توکا مئے نمائندہ ڈی سی ڈپٹی کمشنر ایں۔ بلے اے کہ طریقہ اش، اے گوشگاں اڈاپٹ بکن، اے طریقہ نہ بی، سڑکانی سرک ہچ ڈسٹریبیوٹ نہ بی۔ ما کم کم ءَ پروسیس چلگ ءَ، ریلیف ما بند نہ کتا، ما دییں، مئے کرا ریلیف آئٹم ہستاں، کاہاں، پیداکاں۔ اے سلوئیں پروسیس آہستہ آہستہ بی، سجیں جاگہاں رسی، ہچ جاگہ گوں ناانصافی نہ بی۔ سامان ہستیں، ڈپٹی کمشنر کیت ایں، سجیں علاقہانی سرا انصاف بی، کسی گوں ظلم و زیادتی نہ بی۔ گڈسرا ہداروکی ڈپٹی کمشنر کیچ سراج کریم ءَ گوشت، ہرچ اثرمند بوتگیں مردماں ٹینٹ ءُ سامان ءِ ہواری ءَ مالی کمک کنگ بیت، اے حوالہ ءَ سروے بوگ ءَ انت۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔